اے ریڈیو زرگوات ایں۔ کتابجاہانی ارزشت و دنیا ءَ اگر سیل ءَ کنے تو بلاہیں بنیادے داریت۔ تو انچو گوشنت کہ کتابجاہ ہما کہ دیم شتگیں راجاں یا کہ دیم شتگیں چاگرداں، دیم شتگیں استیں دودماناں، آیانی کرا کتابجاہ ءِ ارزشت آ ایز اے انٹلیکچوئل انڈسٹری آ کتابجاہ ءَ زیراں۔ انٹلیکچوئل انڈسٹری کتابجاہ ءِ حساب ءَ کہ آ چارگ بی، زیرگ بی، تو آئی ءِ پراپرٹی، آئی ءِ پروڈکشن، آئی ءَ گوشاں انٹلیکچوئل پراپرٹی۔ انٹلیکچوئل پراپرٹی آئی ءِ ہما کہ در کئے آئی ءِ تہا چی۔ تو ہمے انٹلیکچوئل پراپرٹی ءَ ہما مردم کہ در کئے آئی ءِ تہا پیدا بیتیں، آ پدا سوسائٹی ءَ ایز اے انسٹرومنٹ استیں، آ روت پدا وتی وتی حساب ءَ آئی ءِ تشخیص ءَ کنگ ءَ لگی، آئی ءِ بیماری ءِ استیں درستی ءَ کنگ ءَ لگیت و پدا آئی ءِ بدلی ءِ واسطہ وتی بنیادی ہما کہ محور استیں کہ اودا چی در برتگی اور آئی ءَ را سلسلہ ءَ داتگی، تو اے بنیاد ءَ آ وتی سوسائٹی ءَ وتی دروشم ءَ کنیکٹ کنت۔ بلے بیا ایشی یک سطح ءَ و نہ ایں۔ انی یک پبلک کتابجاہ لائبریری کہ تو جوڑ کتا، نی اے لائبریری ایکٹیویٹی، پدا تئی اسکول ءِ لائبریری ایکٹیویٹی، پدا تئی لوگ ءِ لائبریری ایکٹیویٹی، یعنی کہ تئی لائبریری ایز اے ایکٹیویٹی ءِ حساب ءَ بہ بی۔ انچوش کہ یک ذمہ واریں مردمے یا کہ یک استیں دیم شتگیں راجے، آئی ءِ کرا وتی ہمک روچ پلاننگ ءِ بنیاد ءَ آ وتی ڈیلی پلان ءِ شکل ءَ استیں درست کن۔ آئی ءِ ڈیلی ورک پلان بنی کہ منا فرسٹ ٹائم ءَ چی کنگی ایں، سیکنڈ ٹائم ءَ چی کنگی ایں، فرسٹ ٹائم ءَ کجام کجام استیں گھنٹہ یا کہ منٹ استیں منا گیشینگی ایں کہ منا ایشانی سرا اے رنگ ءَ استیں درست کنگی ایں۔ تو مئے کرا چاگرد ءَ کہ لائبریریانی کہ محور کہ استیں گندگ باں، چارگ باں، ادا انگا لائبریری ایز اے ایکٹیویٹی ءِ حساب ءَ نیستاں۔ ادا تو انچیں سنگتے ہم گندئے کہ آ کئیت نندی کتابے چارگ ءَ، اناگت ءَ سنگتے پون کنت ءُ گوشی، بیا یار، ما اودا نشتگاں، تو بیا ہمودا۔ ہاں، ہما ٹیم ءَ کتاب بند کن، پشت ءَ مانداں رو۔ اگر آئی ءِ ایکٹیویٹی بہ بی، آئی ءِ پلانڈ ایکٹیویٹی بہ بی، گڑا آ ہمے ٹائم ءَ کہ آ سنگتے پون کنگ ءَ، گڑا آئی ءَ را گوشی کہ اے ٹائم منی استیں، اے سرگرمی ءِ واسطہ بندوک ایں۔ اے ٹائم ءَ ما اتک نہ کناں، تو اے ٹائم ءَ استیں، منا چی کت کنے، کانٹیکٹ کت کنے، من تئی کرا اتک کناں۔ نی مئے گورا انگا اے طبیعت یا کہ اے ربیت نیتکا۔ عام مردم ءَ یا کہ جنرل پاپولیشن ءَ چی علاوہ تئی منی ہما کہ وانندہ ایں مردم ءَ یا کہ تئی ادبی مردم ءَ کہ ہمروچ مضمون و نبشتانکانی تہا آیاں۔ منا وا چشیں مردمے، ما اکثر سیمینار وغیرہ کنیں۔ تو منا ہما کہ مئے سیمینار ءِ نبشتہ کاراں، منا چشیں مردمے گندگ ءَ نیاتکا کہ آ اتکا لائبریری ءَ وتی ہمے تھیسز ءِ یا کہ وتی ہمے مقالہ ءِ تیاری ءِ واسطہ نشتگ و کتاب ءَ ہنٹس زیرگیں اور یہ پیپر ورک ءَ کنگ ءَ تاکہ دیمترا ما اشی ءَ استیں پیش بکناں یک نشستے، یک استیں مجلسی ءِ توکا۔ اور مجموعی طور ءَ تو چارت کنے کہ مئے لوگانی کہ طبیعت ایں، ظاہر ایں لوگ تئی یک انسٹیٹیوشنی حساب ءَ ایں، یک ادارتی پوزیشنے داریت وتی اندر ءَ۔ نی منی تئی لوگانی تہا library as a activity, as a library منی کرا یک انچیں کوٹی ئے، یک انچیں پوزیشنے است کہ لوگ ءِ تہا ما چکے استیں، آ صورتحال ءِ تہا اثرمند بہ بیتیں اور آ دلچسپیانی تہا وتارا سما بکنت و بگندیت۔ اور ہمے چیزا پدا وہدے کہ ڈن ءَ در کئے، ڈن ءِ ماحول ءَ گندی، چاگرد ءِ، آ ہمیشی ءَ شوہاز کنگ ءَ بہ لگی۔ چیا کہ آودا یہ دلچسپی ءِ محور کہ جوڑ بی، اگرا ڈن ءَ در کئیتیں، گڑا ہمے لائبریری ءِ پٹگ ءَ در کئے، اسکول ءَ را تو اسکول ءِ لائبریری ءَ اودا کنیکٹ بیتیں۔ ہمے وڑا ڈن ءَ در کئیتیں، پبلک لائبریری ءَ گوں کنیکٹ بیتیں۔ یعنی کہ آئی ءِ لوگ ءَ چی، پدا اسکول ءَ، پدا پبلک لائبریری ءَ۔ پدا چارمی آئی ءِ سنگتانی یک ماحولے بی نندگ و پادایگ ءِ۔ آئی ءِ توکا پدا آئی ءِ دلچسپیانی محور کتاب ایں یا کتاب نہ ایں، کتاب ءِ پوزیشن کجام پوزیشن ءِ توکا ایں، کجام پوزیشن ءِ توکا نہ ایں۔ تو اے معاملہ مارا استیں گندگ کپی ءُ چارگ کپی، چونکہ یورپ ءِ ہسٹری ءَ کہ تو سیل کنے چارے، آ اودا لوگ ءِ ایکسٹینشن آ اسکول ایں یا وانگ جاہ ایں، چونکہ شما گوشگ ءَ وانگ و زانگ ءِ، آئی ءِ ایکسٹینشن وانگ جاہ ایں۔ لوگ کہ ایکسٹینڈ بیتا، وانگجاہ ءِ شیبا تو بگر آئی ءَ را تو دیستا۔ یعنی کہ آ چک لوگا چی ساری ءَ تیار بیتگ و اتکا۔ تو آیانی بایوگرافی ءَ وانے ترا معلوم بی کہ اے مردم و ساری ءَ چی لہتے چیز ہیل کتا، سکتا۔ آئی ءَ وتی پیرک ءِ کرا سکتا یا کہ وتی پت ءِ کرا سکتا یا مات ءِ کرا سکتا۔ چونکہ ما وانگ ءَ حساب ءِ توکا نہ۔ مئے کرا مسئلہ ایش، مئے کرا اسکول لوگا رو۔ اسکول رو لوگا، تو رئے استیں لوگا پتا گرے، ماتا گرے، وتی چکا بدے وانگا۔ اے طریقہ ہی وانے، تو وتی چک یلہ داتا، گلیاں یلہ سے۔ مئے کرا عموماً ہمے وڑا بیتا۔ اور ما وت بھی شتگیں لوگانی تا چک زرتگاں و برتگاں اسکولا داخل کتگاں۔ یعنی کہ مئے کرا اسکول لوگا روگیں، اودا لوگ ایکسٹینڈ بی اسکول شیبا کئے۔ آ وہدے کہ لوگ ایکسٹینڈ بی اسکول شیبا کئے، آ ادا یک استیں باقاعدہ یک چیئے توکا، یک فریم یے توکا کئیت۔ یک فریم یے توکا کئیت، فریم توکا ہما حسابا آئی تشکیل کنگ بی، ہما ذہن ءِ، ہما فکر ءِ، ہما سوچ ءِ۔ چونکہ ہر یک ریاستی، ہر یک ملکی ءِ، آئی ءَ وتی نصابی چلنے بیت اور نصابی چلن ءِ توکا آ وتی سوسائٹی ءِ حسابا یا وتی طبیعت ءِ حسابا ہما رنگیں کارستے درست کنگ، وتی ذہن ءِ تہا داریت کہ مارا اے رنگیں کارستے درست کنگی ایں۔ چونکہ لائبریریانی توکا کہ تو رجوع کنے، آ ایشی ءَ چیا پروشی۔ آ ایشی ءَ پروشی، ہما نصاب ءِ کہ یک چیئے آئی ءَ تشکیل داتا، آئی ءَ چی کشیت، چونکہ ادا تئی ہما کہ سلیکشن ءِ وانگ و زانگ ءِ شکل ایں، آ اودا چی در کئے، آ آئی ءَ را استیں دروشم کنتیں وتی نصابی ہما ریلیونٹ استیں ٹیکسٹ ءَ گوں کہ ہما چیز آئی ءَ گوں ریلیونٹ ایں، تو ہما آئی ءَ را استیں وتی نصابی مقصد ءِ واسطہ کارمرز کن و استعمال کن۔ وہدے کہ ہمے نودربر یا کہ اسٹوڈنٹ آ کہ اسکول ءَ کہ در کئے، اسکول ءِ نصاب ءِ پیٹرن ءَ چی در کئیت ایں، آ ہمیشی ءَ ڈیٹیل ءِ گوما چارگ و وانگ ءَ لگی، گڑا ایشی ءَ ادا روسو پوریں شکل ءَ گندگ ءَ کئیت ایں، آ اودا کپ ءِ رنگ ءَ گندگ ءَ کئیت ایں۔ آئی ءَ را اسکیم کن، اودا زیریت و ایر کن۔ اگر ابن سینا ءِ اودا ترا ریفرنس آئیگیں، آ کشیتی ٹکرے چو جہادی ملانی وڑا ٹکرے زیری اودا مان کن۔ بلے ادا تو درکائے، ادا پوریں آئی ءِ استیں ہمے قاموسی مطالعہ یا ہرچی بیتا آئی ءَ، آ ترا ادا سرجم ءَ رسی، یا ابن خلدون ءَ ترا ادا سرجم ءَ رسیت۔ بلے اسکول ءِ توکا یا تعلیمی ادارانی توکا آ یک مخصوص پریمی ءِ توکا آئی ءَ را پریزنٹ کا اور ہما ذہن ءِ توکا استے مان کنتی، ہما ذہن کہ آ لوٹیت کہ استے ما ایشی ءَ را ہمے رنگ ءَ تعمیر بکناں۔ نی مئے گورا صورتحال ظاہر ہے، مئے چاگرد یا مئے بلوچستان اگر چارے، بلوچستان ءِ چاگرد یا کہ ایشی ءِ صورتحال آ ترا قبائلی، نیم قبائلی یا کہ استیں یک زرعی استیں چلنے شکل ءَ گندگا کئیت۔ تو ای رنگیں چاگرد ءِ توکا ای وڑیں ایکٹیویٹی کہ خاص طور پر لائبریرینی شکل ءَ بہ بنت، ای اربن سوسائٹی ءِ دروشم ءَ استیں سارا کننت۔ ہما سوسائٹیانی استیں ایڈوانس شکل ءَ استیں ترا چلن ءَ پیش دارنت و ہما وڑا ترا استیں یک دومی ءَ را سلوک کنگ ءَ سوج کننت۔ چونکہ مئے چاگرد وا اے جاگہ آئیں، مئے تقاضا اے حساب آیاں اور دنیا ءِ لوٹ ءِ غرض ایشاں۔ نی ما برویں تو اے جاگہ ما شہ پیچ اپ بکنیں، ادا چہ ہوار بکنی یا برسینی، بیارنی۔ ہمے رنگا مارا وتی جند ءِ استیں ذہنی سطح، وتی فکری سطح، وتی نظری سطح ہمے وڑا استیں ودینگی، آئی ءِ ارتقا کنگی۔ تو ما ادا باز مردم دیستگ و ما ونتگ و چارتگاں۔ تو وہدے کہ بلاہیں فکرے تو وانے، یک اسکالرے وانے، آ اسکالر ترا چیلنج کن، مختلف سطح چیلنج کن، آ تئی بیریئرزاں چیلنج کن۔ ہمے رنگ ءَ لائبریری ءَ کہ تو پترے، لائبریری توکا ہمے رنگیں کتاب استاں، آ تئی وے آف تھنکنگ ءَ چیلنج کنت، آ تئی ڈاگمیٹک ایریاز کہ استیں، تئی بلیوز استاں، تئی کسٹمز استاں، تئی کلچرل کوڈ استاں، تئی نندگ و پادایگ استاں، تئی ہمروچیگیں معاملاتانی طرز پیشکش استیں، آیانا استیں سوال کنگ ءَ لگی، آیانا چو ہما ادیڑ نہ تو چیئے، آیانا استیں چی کنگ ءَ لگی۔ نی ای شعر کہ تو وانے آ پورے یا ترا تئی کایا کلپ کن، ترا یا پرا استیں آودا چی کشی، آ میورا چی کشی ترا دگہ جاگہی استیں کاری تو ایر کنگ و چارگے سکین دنت۔ نی وہدے کہ تو ای ونتا، ای بلاہیں نظام فکری تو ونتا، ای وانگا رند تئی ہمے کہ بیریئرز کہ تو کہ استاں، اگر نہ پرشتگاں، شی مطلب ہے شی ہما تھاٹ پروسیس ہے کہ عمل ہے استیں، آ نہ بیتا۔ آ کہ نہ بیتا، گڑا صرف ریٹیفیکیشن بیتا یا کہ کاپی پیسٹ بیتا یا کہ انچو استیں دیکھا دیکھی حسابا یک چلنے بنائیتا۔ نی ہمے کار است، پدا کہ سوسائٹی ءَ انٹرونشن کن۔ وہدے کہ یہ وتی بیریئرز نہ پروشتگاں، چاہے ادارتی چلنا استیں آئینی درستی نہ کتا، چاہے انڈیویجول بیس ءَ، چیا کہ یہ برے وہ ہمے یک فردے بی، آ یک ادارہ ای تشکیل دا، پدا سوسائٹی ءَ استیں رجوع کنگا لگی۔ نی ہمے کار است کہ سوسائٹی ءَ روتیں، تو سوسائٹی ءِ بیریئرز آناں استیں چیلنج کنگ ءَ لگی، آیانا پروشگ ءَ لگی، آیانی درستی ءَ لگی کہ آ اے رنگ ءَ نہ اے رنگ ءَ بہ باں۔ وہدے کہ آ وتی نہ پروشتگاں، گڑا سوسائٹی ءِ بیریئرز آنی پروشگ ءِ دوران ءَ پدا ہمے وتی والا دیما کاینتی۔ اے پدا پدکینزی پشتا را گوشی یار کار سک گران ایں۔ اے واسطہ گران ایں کہ ہمے چیز پدا ایشی ءَ را مجبور کناں۔ مجبور کہ کناں، اے مجبوری وت یک جبری شکل ءَ سما کنگ بی۔ اے پدا پد کنزیت ایں، آ گوشی کار کنگ گران ایں، اے واسطہ اے چیزانی درستی نہ بیت ایں۔ درستی اے واسطہ نہ بی کہ اے وتی درستی نہ کتگ۔ تو وانگ و زانگ ءِ ہم چلن ہمے بی کہ آ درستی ءِ عمل ءَ را ودینیت۔ لائبریری کلچر ءِ چلن بھی ہمیش انت کہ آ سوسائٹی ءَ را اسٹینڈرائز کنت، آئی ءِ ذہنی، فکری ردوم ءَ را استیں چینلائز کنت انت، تاکہ آ امپاور بہ بیت، آ استومند بہ بیت اور سوسائٹی ءَ را استیں ہمے درجہ ءَ وتی پجیگ ءَ چست بہ کن گوں۔ نی مئے کرا صورتحال اش انت، مردم ادا ایں، سوسائٹی ادا ایں۔ ما گوستگیں روچ ءَ استیں دشت کنچتی ءَ شتگ اتیں۔ فرسٹ ٹائم ما شتگ اتاں دشت کنچتی ءَ، دشت کنچتی ءِ نام اشکتہ، یک آئیکونک استیں پرسنالٹیانی جاگہ ءَ۔ دشت کنچتی ما شتگ اتاں، بلے دشت کنچتی ہما وڑا یک اسٹل آرٹی شکل ءَ اوشتاتگ۔ تئی خیال ءَ باریں یک زمانگے جتا و شتا، اے وتی جاگہ نہ ٹکتا۔ بلے مردم برزا شتگاں یا پرا، انچو برزا شتگاں، اے پشکپتہ۔ دنیا ءِ تاریخ ءَ کہ تو سیل کنے، دگہ جاگہ چون ایں؟ ہما جاگہ کہ مردمے در اتکا، آئی ءَ ہمے جاگہ چست کتا گوں وتی پجیگا۔ ہمے رنگا ادبی سرکلے کہ تو جوڑ کنے، ادبی سرکل ءِ تہا تو کہ وتارا ودینتگ و چست کتا، گڑا ہمشی ہمراہی ءَ تئی سرکل ءِ جند بھی تئی پجیگا، اے وڑا پیرلل بنیاد ءَ۔ تئی سرکل انچو چست بی، تئی چاگرد بھی ہمے رنگا پیرلل بنیاد ءَ استیں، وتارا ہما درجہ ءِ توکا سما کنگ ءَ لگی، چارگ ءَ لگی اور چیزانی ایر کنگ ءَ لگی۔ تو اے سفر یک لمبائیں پروسیسے اور لمبائیں پروسیس ءِ واسطہ تئی تیاری بھی ہما کچے بیت، گڑا تو استیں سرپدی زرت کنے اے حساب ءَ۔ بلے شرط اش انت تئی ویژن کلیئر بہ بی۔ ما انچو یک چیزے جیڑتا کہ مئے کرا لفظ کمٹمنٹ ءَ سک استعمال کناں، بلے کمٹمنٹ ءَ چہ ساری ءَ پہلا یک لفظے کہ انوالومنٹ۔ تو چکا انوالو بے ہمائی گوما کہ ہما چیزے کہ تو در جنگ ءِ واسطہ یا در چتا و زرتا، و پدا آئی ءَ چی پد تو چکا ڈیڈیکیٹ کنے ہمیشی ءَ را۔ پدا اے ڈیڈیکیشن ءِ عمل ءِ توکا چکا پیشن موجود ایں، چکا جنون موجود ایں، چکا پاگل پن موجود ایں کہ تو اے دیم آ دیم استیں چیزاں کمار نہ کنے، ترا ہمائی ءَ گوں وتارا استیں ندر کنگی، آ پدا ترا وتا ندر کن۔ اے ٹائپ ءَ بی۔ و چارمی درجہ ءَ نی کمٹمنٹ ءِ پوزیشن کئیت۔ نی مئے کہ انوالومنٹ والا پوزیشن مشکوک بہ بی، گڑا آ پدا چون شر بی؟ ہمروچ ما گندے یار، اے کمیٹڈ مردمے، اکا کمیٹڈ مردمے سوسائٹی انگا وپتا۔ تو ای ٹائپ ءِ چیزانی درستی کنگ ءِ واسطہ لائبریری ہمے ٹائپ ءَ استعمال کنگ بی، ہمے ٹائپ ءَ یہ ارزشت بیت ایں۔ اور ہمے ٹائپ ءَ انٹریکشن ہم بی لائبریری سرگرمی ءِ حساب ءَ اگر ہرچی وانوک و زانوک کہ استاں، ادا گروپ ریڈنگ ہم بی، گروپ استیں آئیڈیا شیئرنگ بی، کتاب ءِ سرا یک دومی استیں انٹریکشن بی، آزا یکی وتی وڑا استیں کتاب ءَ سمجھی چاری ایر کن۔ اور پدا کتاب ءَ ریلیٹ کن وتی سوسائٹی ءَ، وتی جیڑہ، وتی جنجالانی گوما۔ نی بیا ادا وا بلائیں بلائیں کتاب اتکگاں دنیا ءِ، ہمے لائبریری توکا موجود آں۔ تو انچو سما کنے لائبریری توکا ما ایوکا نہ آں، منی کرا یکے آنے ما سقراط نشتہ، آنے مرزا غالب ایں، نون میم راشد ایں، سارتر ایں، والٹیئر ایں، ما سجنی توکا نشتگاں۔ اور ما اے چیزا سینسٹائز بکناں، ما چکریں ایج گوازینگ ءَ اتکگاں ادا سر بیتگاں۔ اور ہمیشی واقعتاً پدا استیں پریکٹس زندگی ءِ توکا تو بچارے اور پریکٹیکل لائف ءَ تو سیل بکنے بچارے، گڑا آئی ءِ واسطہ ترا ہمے تنقیدی زاویہ گیشینگ کپی کہ چکا ریلیونٹ است منی واسطہ اور ریلیونٹ ءِ پوزیشن کجام چیزاں کہ من در بجنانے کہ اے زاویہ گوں من ملگائیں، شرم اسکیم بکناں۔ اے منی جیڑہ گوں ادا ملگیں اور اے سوسائٹی ءَ را اے رنگ آیگیں، اے رنگ آیگیں، اے رنگ آیگیں، اے رنگ آیگیں۔ تو اے رنگا اے چیزانی یک ریلیونٹ، یک کسیں درستی دیما کئیت، تاکہ ہما تئی کریٹیکل تھنکنگ کہ استیں، تئی تجزیاتی سوچ استیں، تئی فکری سوچ استیں، آئی ءَ را تو چکا استیں ودینے، تئی تنقیدی سوچ استیں، آئی ءَ را تو چکا استیں محکم کنے۔ اور دومی سطح ءَ پدا تئی تخلیقی سوچ یا کہ کریئیٹو سوچ۔ نی منی تئی اگر چاگرد کریئیٹو نئیں، کریٹیکل تھنکنگ ءِ توکا نئیں، گڑا منی تئی کرا ہمے کہ انسٹیٹیوشن گونڈکیں گونڈکیں استاں، آیانی توکا کریٹیکل تھنکنگ یا کہ کریئیٹو تھنکنگ ءِ محور نئیں۔ یا مئے وتی جند ءِ کرا کریٹیکل تھنکنگ، کریئیٹو تھنکنگ ءِ پوزیشن نیست۔ پمیشکا اے پدا ادا ترا گندگا نیاینت یا آ رنگا گندگا کاینت۔ چیا کہ مردم و آسمان ءَ چہ نہ، ہمے منی تئی چاگرد ءِ حصہ ایں۔ لازماً یک دومی ءَ چہ چیزے نہ چیزے استیں ہیل کننت و گرنت و زیرنت و دیما برنت۔ تو ما انگا وتی اے سفر ءِ توکا لائبریری ءِ اسٹوڈنٹ ءَ کئے وتی انفارمیشن ءِ واسطہ لبزے پٹی یا کہ چیزے چاری، نوٹسے بنائینی، یک ایگزامی ءِ تیاری ءِ واسطہ ایشی ءَ را استعمال کن۔ پدا ایگزام ءَ چی رند، چیا کہ ایگزام و آئی یک چیے، یک جبرے آئی ءَ را پورو کنگی تاکہ آ نمبرے بزیری، یک پوزیشنے بروتے اور وتی کیریئر ءَ استیں درست بکن۔ بلے ایگزام ءَ چی رند پدا لائبریری گوں آئی تعلقی چی ایں؟ آ صورتحال شوق نہ ایں۔ ہمے کتاب آئی ءَ را اودا بارت سر کن، پدا ہمے کتاب ءِ گوں پدا آئی ءِ سلسلہ ءِ جند استیں جڑت ءِ شکل ءَ گندگا نئیت۔ شی مطلب ایش ایں آ پدا انگا فردر سفر ایں۔ نی تئی سوسائٹی بیت ایں، آ کیریئر اورینٹڈ بہ بی، آ محض وتی کیریئر ءَ بیس بکنت، ایشی علاوہ دیما کہ سفرے کنگی ایں، آئی ءَ چی استیں وتارا دست کش بکن کہ آ منی مسئلہ نہ، منی کیریئر ایں، کیریئر ءَ ما صحیح شر غلط یا صحیح طریقے ءَ ما ہما جاگہ سر باں۔ پدا آئی ءَ چی رند منی لوگ ایں، منی آفیس ایں، یا کہ نماز والے یا منی مسیت ایں، یا واقف ایلو والے منی گڑا واقف ایلو ایں۔ اے چاریں جاگہاں آ گڑا سفر کن۔ ایشی علاوہ سوسائٹی ءِ ردوم چون بی، آئی شکل چون گشی، آ چون ویسٹرنائز بی، آئی چون استیں درستی بی، آ چون ویل کلچرڈ بی، تو آ پدا آئی ءِ جیڑہ نہ بیت۔ اگر دنیا چوش بیتیں، مردم چو کیریئرسٹ بیتیں نا، آ کمیٹڈ مہ بیتیں نا، گڑا مرچی من تو استیں اے مردمانی کتاب یا کہ اے راجانی باوست نہ کتگا۔ اے سوال ءَ را اے رنگ ءَ تو دیست کنے کہ اے فردر سفرے، یعنی کہ اے تئی پوریں زندگی ءِ تقاضا کنت انت۔ اے صرف یک پدیانکے کہ کیریئر ءَ گوں بیس کن، آ صرف ایشی ءَ گوں بیس کت نہ کن کہ یک پدیانکے نہ، اے یک سفرے انگا جاری ایں، دیما روت گوں ایشی ءَ چی رند ہم ترا چیزے کنگ کپیت کہ ادا تئی کر ءُ گورا مردم ہستاں، آ مختلف سطح زندگی کنگ ءَ، یعنی زندگی ترا وتی زندگی تہا سما کنی کہ چہ وڑا تو آئی ءَ را در بجنے اور آئی ءَ سمجھے کوشش بکنے۔